61% كانوا sorry، fluffy، يعني كذا like الشعر كذا تك تك تك. 61% كانوا حواجب عريضة، 18% بس كانوا الحواجب اللي بالتسعينات هذه الضعيفة، 21% كانوا يعني حواجب عادية، 10% كانوا حواجب like مرسومة كذا arch، 26% كانوا round يعني دائرية. نكمل، و 64% منهم حواجبهم كانت straight، يعني كذا بدون like، فهمتوا؟ فهمتوا، okay. بعدين 86% كان شعرهم لون واحد، عكس ال highlights اللي كانوا 14%. عاد انا احب ال highlights، ما اعرف عنكم، بس انا بنت clearly highlight، احب لما الشعر يكون فيه اكثر من لون، احس مره interesting، okay. 89% كان بشرتهم tan، كانوا مسوين tan، يعني مو هم tan، مسوين tan، فهمتوا؟ okay. 55% كان عندهم freckles، نمش. اوه، تحت ما اشوف لانه عندي طالعين صور، it's okay. بس باقي الاشياء عن المكياج تقدروا تشوفوهم وتاخذوا screenshot اذا تبون. بس حسيت مره interesting، البنت مره فاضيه تسوي كذا احصائيه مره، ترى سوت دراسه عميقه، ولو تشوفوها اسمها طالع، اي اسمها طالع هنا، لو تشوفوها قبل وبعد، like قبل ما سوت هذا وبعدين لما طبقت اللي درسته والاحصائيات اللي جمعتهم، شكلها تغير مو بس 100%، مليون بالمية. أنا أصلا استغربت وقلت wow، so it's interesting. Okay guys، I'm done. خليته ربع ساعة وأحس خلاص. الله، شوفوا.